فرشتہ، رسول اللہ دے در دا چوکیدار فرشتہ، جب اللہ پاک نے ہک فرشتے کوں، امیر اہل سنت محمد الیاس طاہر قادری نے فیضان سنت دے اندر نقل فرمائے، اللہ پاک نے جب ہک فرشتے کوں، رسول اللہ دے در دے چوکیدار کوں اتنا علم عطا کیتے، آپ جیڑھا نا سارے دا درود سݨدے وی ہن، سارے دی شکل پہچان وی گھندے، ڳالھ دا وزن کرݨے۔ جب اللہ پاک نے ہک فرشتے کوں، رسول اللہ دے در دے چوکیدار کوں اتنا علم عطا کیتے، ہݨ سوچو اپݨے یار محمد کوں کتنا علم عطا کیتا ہوسے۔ اللہ دے نبی حضرت جناب سیدنا سلیمان نبی، تخت 3.5 میل یا 3 میل دی دوری تے اݙردا ویندے۔ زمین دے اتے ودن قبیلیاں، ہک قبیلی باقی قبیلے دی سردار قبیلے کوں پئی آکھے، اڑی قبیلیاں جلدی کرو، اپݨے کھݙی دے اندر چھپ ونڄو، سلیمان نبی دا لشکر پیا آندے۔ جناب سیدنا سلیمان نبی نے 3.5 میل دی دوری دے اتے قبیلی دی آواز سݨ وی گھدے، قبیلی کوں پہچاݨ وی گھدے۔ ڳالھ دا وزن کرائے۔ حضرت سلیمان نبی، نبی سئیں دے مقتدی ہن، کیونکہ معراج آلی رات حضور دے پچھوں آپ نماز ادا پئے کریندے ہن۔ آپ نے 3.5 میل دی دوری تے قبیلی دی آواز سݨ وی گھدا، قبیلی کوں پہچاݨ وی گھدا۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ پاک نے حضرت سلیمان نبی کوں، رسول اللہ دے مقتدی کوں اتنا علم عطا کیتے، ہݨ سوچو اپݨے یار محمد کوں کتنا علم عطا کیتا ہوسے۔ چاتے نے قبیلی کوں ہتھیلی تے ٻلہائے نے۔ فرمائے نے وݙیاں ڳالھیں کریندیں، آہدی وݙیاں ڳالھیں کیویں نہ کراں، اللہ پاک نے جو تخت میکوں عطا کیتے، ایہو جیہا تخت کہیں ݙوجھے انسان کوں نہیں عطا کیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تخت کوں ݙٹھے، ہیرے تے جواہرات لڳے ہوئے۔ آہدی ہاں سوہݨا ݙٹھے، تہاݙے تخت کنوں میݙا تخت اعلیٰ ہے۔ فرمائے او کیویں؟ میکوں سمجھا۔ ہݨ ڳالھ دا وزن کریں۔ آپ قبیلی ٻول پئی ہے۔ آہدی سوہݨا میں منیندی ہاں، تہاݙے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے۔ میݙا تخت اس ٹائم ہے تے اللہ دے نبی دا ہتھ پاک ہے۔ ہاں نہیں ٹھریا یار۔ اچا ٻولو چا سبحان اللہ۔ ہتھ بلند کر ݙیکھو سبحان اللہ۔ سئیں دے ناں تے ہتھ بلند کریسو، کل اللہ توجہ ہے یار۔ کیونکہ سئیں نال ہے ناتا کم ہوسے، ایہو پیار دا کھاتا کم ہوسے، ݙینہہ محشر آمد ݙیکھ گھنے تیرے ہتھ دا چاتا کم۔ اچا ݙیکھو چا سبحان اللہ۔ یا اللہ ذرا ہݨ سبحان اللہ اچا آکھے، اڄ رات محمد کریم دا دیدار نصیب فرما چا۔ ڳالھ دا وزن کرݨے۔ حضرت سیدنا سلیمان نبی نے قبیلی کوں چاوے تے ہتھیلی تے رکھے، کن نال لاوے، اونکوں پتہ لڳسی قبیلی کیا آہدی پئی ہے۔ اے تخت تاں صرف رب اپݨے پیارے کوں عطا فرما چھوڑے۔ ڳالھ دا وزن کرݨے۔ آپ نے قبیلی دی آواز سݨی، قبیلی کوں پہچاݨیا، گفتگو سماعت فرمائی ہے۔ ڳالھ دا وزن کرݨے۔ جب اللہ پاک نے رسول اللہ دے مقتدی کوں، سلیمان نبی کوں اتنا علم عطا کیتے، ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے ساݙی ہی محفل کوں ݙیکھ وی سڳدن، جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدن۔ سرکار یہ میرا، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق جاری ہے۔ سرکار ڳن معراج تے۔ حضور فرمیندے، میں سواری دے اتے سوار تھیا۔ میری سواری جیڑھے ویلے جناب موسیٰ علیہ السلام دے روضے توں گزری ہے، اپݨی زبان دے اندر قبر شریف گزری ہے، تے میں ݙٹھے موسیٰ علیہ السلام اپݨے روضے دے وچ کھڑے تھی تے نماز پڑھدے پئے ہن۔ میرا نبی کتھاں ہے؟ دنیا دے اندر۔ حضرت موسیٰ علیہ السلام کتھاں ہے؟ عالم برزخ دے اندر، زمین دے اندر۔ جیڑھا نبی دنیا دے اندر رہ کے زمین دے اندر ݙیکھ سڳدے، روضے دے اندر ݙیکھ سڳدے، قبر پاک دے اندر ݙیکھ سڳدے، ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، او نبی رب دی ݙتی ہوئی طاقت دے نال کائنات دا ذرہ ذرہ ݙیکھ سڳدے۔ سخاوت امام حسن پاک کتاب اندر بات موجود کھڑی۔ حضرت امیر معاویہ پاک ٻیٹھن تے حضرت امام حسن پاک ٻیٹھن۔ آکھو اے او امیر معاویہ پاک ہن جنہاں دے بارے، بلکہ اللہ پاک نے تمام صحابہ دے بارے فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب نے انہیں کوں رضا دی سند عطا فرمائی ہے۔ میں رب انہیں دے اتے راضی ہاں تے میں رب دے اتے راضی۔ لکھاں سلام ہوون امیر اہل سنت محمد الیاس عطار قادری رضوی دے اتے، جنہاں نے اے نعرہ مارے، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی۔ سارے ٻولو آپ، جنتی جنتی، ہر صحابی نبی، جنتی۔ ہر صحابی نبی۔ امام حسن پاک تے حضرت امیر معاویہ پاک ٻیٹھن کٹھے۔ حضرت امیر معاویہ پاک نے حسن پاک نوں سوال کیتے، کھجور دا درخت ہے، سئیں اے کھجور دا جیڑھا درخت کھڑے، ایندے اتے نہیں ݙیکھݨا، اے ݙساؤ پٹھوں کتنا لڳیا کھڑے؟ آپ نے اتے نہیں ݙٹھا، فرمایا 24424۔ حضرت امیر معاویہ نے اعلان کر ݙتے، پٹھوں تروہو، پٹھوں ترٹھے ڳئے۔ فرمایا انہیں کوں کھاوݨا کائنی، انہیں کوں ڳݨو۔ جیڑھے ویلے ڳݨیے نے، نہ ہک گھٹ تھئی ہے، نہ ہک ودھ تھئی ہے۔ پچھے نے حسن پاک وجہ کیا ہے؟ فرمایا ساݙے حکم دے نال تے مردہ وی جے آکھ ݙیوں تاں جی ویندے، ساݙا در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھا تے پی ویندے۔ توجہ ہے یار۔ ساݙے حکم دے نال تے مردہ وی جے آکھ ݙیوں تاں جی ویندے، ساݙا در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھا تے پی ویندے۔ ساݙی خاطر خلد برین وچوں جبریل وچھوڑے سی ویندے۔ ساݙی ظفر زبان رسول دی ہے، جیویں آکھ ݙیوں اے تھی ویندے۔ ڳالھ دا وزن کرݨ، جب اللہ پاک نے نبی پاک دے نواسے حسن پاک کوں اتنا علم عطا کیتے، ول سوچو حسن پاک دے نانے کوں کتنا علم عطا کیتا۔ اچھا، جیڑھی میں آیت پڑھی ہے، اللہ پاک دے پاک پیغمبر جناب آدم علیہ السلام اللہ دے پاک نبی ہن۔ آپ روئے زمین دے اُتے تشریف گھن کے آئے۔ آپ دا مقدس زمانہ ہے۔ سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے پیغمبر تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے۔ سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ حضرت جناب سیدنا ابراہیم پاک روئے زمین دے اُتے تشریف گھن کے آئے۔ آپ دا مقدس زمانہ ہے۔ سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے پیغمبر تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے۔ سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جݙاں وارا ہے آمنہ دے لال دا، جݙاں وارا ہے والضحیٰ دے چہرے والے دا، جݙاں وارا ہے واللیل دیاں زلفاں والے دا، جݙاں وارا ہے حامیم تے ٻݙݨ والے دا، جݙاں وارا ہے الم نشرح تے سینے والے دا، جݙاں وارا ہے مرکز کائنات دا، جݙاں وارا ہے محور کائنات دا، جݙاں وارا ہے جان کائنات دا، جݙاں وارا ہے جان جہاں، ٻولو تے سہی یار۔ جݙاں وارا ہے جان جہان کائنات دا، جݙاں وارا ہے منبع فیوض و برکات دا، جݙاں وارا ہے حضور احمد مجتبیٰ دا، جݙاں وارا ہے امام الانبیاء دا، جݙاں وارا ہے سلطان، توجہ ہے یار، جݙاں وارا ہے سلطان الانبیاء دا، جݙاں وارا ہے حبیب کبریا دا، جݙاں وارا ہے غریبیں دے غمخوار دا، جݙاں وارا ہے آمنہ دے لال دا، رب نے قرآن نازل کر ݙتے، فرمایا، والعصر، محبوبا میکوں تیرے سوہݨے زمانے دی قسم ہے۔ ہر انسان آہدے میں کامیاب ہاں۔ ہک وکا کہیں ٹویلے تے آہدے میں کامیاب ہاں، ہک کوٹھی دا مالک ہے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا ایم پی اے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا ایم این اے تے آہدے میں کامیاب ہاں، وقت دا وزیر اعظم ہے تے آہدے میں، ٻولو تے سہی، آہدے میں کامیاب ہاں۔ ہر انسان آہدے میں کامیاب ہاں۔ اور میں اور تساں مل کے اللہ دے قرآن کول پچھدے ہیں، اے اللہ دا قرآن، توں ݙسا کامیاب کون ہے؟ ان الانسان لفی خسر، انسان گھاٹے وچ ہے۔ آیت نازل تھئی، میرے آقا دے اکھیں وچوں ہنجو، توجہ ہے یار، ہنجو جاری تھن، ہنج دا قطرہ زمین دے اُتے ڈھہݨ پئے۔ اللہ فرمائے، جبرائیل۔ جی رب جلیل۔ فرمائے، سدرت دیاں بلندیاں چھوڑ ݙے۔ مولا کیا کراں؟ جلدی ونڄ، ہنج دا قطرہ زمین دے اُتے نہ ڈھہݨ ݙے، پریں دے اُتے اٹھا کے۔ جبریل آئن، ہنج دا قطرہ پریں دے اُتے اٹھائے نے، اس طرح آکھا چا، جبریل دے پر میرے آقا دے اکھیں دے ہنجو دے بوسے گھنݨ پئے۔ سوہݨا کیوں پئے روندو؟ توجہ ہے سئیں۔ سوہݨا کیوں پئے روندو؟ اکھیں وچوں کیوں جیڑھا نیر گردے پئے؟ سرکار نے فرمایا، جبریل، آیت نازل تھئی، اگر انسان گھاٹے دے اندر ہے، میں محمد کوں دنیا تے کیوں بھیجا ڳیا؟ اگر انسان خسارے دے اندر ہے، زمین کیوں بݨائی ڳئی؟ اگر انسان گھاٹے دے اندر ہے، آسمان کیوں بݨایا ڳیا؟ اگر انسان خسارے دے اندر ہے، میں محمد کوں کائنات دے اندر کیوں بھیجا ڳیا؟ جبریل ہتھ ٻدھ کے آہدن، سوہݨا، اللہ فرمیندا پئے، الا الذین آمنوا، سوائے انہاں لوکاں دے جیڑھے ایمان والے ہن پئے۔ ایمان والے تاں گھاٹے دے اندر کائنی، تاں منافع دے اندر۔ حضور دا میلاد منیندے پئے جیڑھی گھاٹے چ۔ اے تاں منافع دے اندر۔ ایمان دا لفظ ہے۔ ایمان کیڑھی چیز دا ناں ہے؟ کوئی پتھر دی چاٹی دا ناں ہے، کوٹھی دا ناں ہے، سون دا ناں ہے، زمین دے وگھے دا ناں ہے، کیڑھی چیز دا ناں ہے؟ علامہ سعد الدین طفتزانی شرح عقائد دے اندر لکھدے، جو کجھ میرے آقا گھن کے آئے، اوکوں من گھنݨا، اوندی تصدیق کر گھنݨا ہی کوں ایمان آہدن۔ اڳوں فرمایا، وعملوا الصالحات، چھوٹے ٻالیں دی آواز آندی، تہاݙی کائنی آندی۔ ہک واری آکھو سبحان اللہ، کیندی آواز زیادہ آندی ہے؟ اڄݨ اینوں زیادہ آواز آندی پئی ہے، ہک واری ول آکھو چا۔ تساں ہر ڳئے میاں۔ توجہ ہے یار۔ اچھا، اڳوں فرمایا، وعملوا الصالحات، جنہاں نے سوہݨے عمل کیتے۔ ݙیکھو، نماز سوہݨا عمل ہے، حج سوہݨا عمل ہے، زکوٰۃ سوہݨا، توجہ ہے یار۔ قرآن دی تلاوت کرݨ، اے وی سوہݨا عمل ہے۔ انہیں سوہݨے عملیں دے وچوں ہک ٻیا عمل ہے، او کیڑھا عمل ہے؟ فرمایا، حضور دے نال محبت دا عمل ہے۔ حضور دے دے نال پیار دا عمل ہے، حضور دے نال عشق دا عمل ہے۔ پیار کر ڳن تے نبی پاک دے صحابہ کر ڳن، نبی پاک دے غلام کر ڳن۔ رک تے میں ہک ٻئی ڳالھ کرݨا چاہندا ہاں۔ حضرت یوسف نبی دا تساں ذکر سݨیا ہوسی علماء کولوں۔ جݙݨ یوسف نبی دی محبت وچ زلیخا تھئی گرفت تے مصر دے عورتیں مارے طعنہ، زلیخا توں ہک نبی، اڳوں تے نبی ہن، محبت وچ گرفت تھی ڳئی، توں تاں امیر زادی، تیرا خاندان اعلیٰ، گرفت تھی ڳئی اللہ دے نبی دی محبت وچ۔ زلیخا کھلے، کہیں پچھے توں کھلدی کیوں ہیں؟ تیکوں تے مریندن طعنہ۔ او آکھے کھلدی ایں وجہ توں آں، انہاں نے میرے یوسف کوں ݙٹھا جو کائے نہیں۔ ہائے ہائے ہائے۔ یوسف سوہݨا کتنا، ݙٹھا کائے نہیں۔ یوسف دے ہتھ